اسمان رحمتو نرا ورگی پجانا دا میاشت دا رمضان دا ټول مبارک شام ریکارڈنگ حذیفہ اسلامی اسٹوڈیو کامران مارکیٹ نویڈا مردان اسمان رحمتو نرا ورگی پجانا دا میاشت دا رمضان دا ټول مبارک شام دا میاشت دا رمضان دا ټول مبارک شام رحمت پر مقام ورگی خاتمام ورگی خاتمام دار سر مقاما پخاس او پر عاما او پخاس او پر عاما راغل پا دل یاشک دا مولانا دے قرآنا دا میاشت دا رمضان دا ټول مبارک شام دا میاشت دا رمضان دا ټول مبارک شام قرآن د ہدایت ہر چال ہر ساعت باعث د سعادت باعث د ہر راحت او باعث د ہر راحت رحمت کی پورا پٹ د پد میاش کی مسلمانا دا میاشت دا رمضان دا ټول مبارک شام دا میاشت دا رمضان دا ټول مبارک شام اول دے رحمت ہر چال ہر ساعت بیا مینزے مغفرات درب دلو نعمت او درب دلو نعمت آخر کی ہر بشر لرا دا ارن دے امانا دا میاشت دا رمضان دا ټول مبارک شام دا میاشت دا رمضان دا ټول مبارک شام احمد وائی پجارا داوائی بار بار داوائی بار بار حرز کے پار لارا کبھی دس اظہارا کبھی دس اظہارا یو گل دیدار گلون نا گلابی دار ہانا دا میاشت دا رمضان دا ټول مبارک شام دا میاشت دا رمضان دا ټول مبارک شام اسمان رحمتو نرا ورگی پجانا دا میاشت دا رمضان دا ټول مبارک شام دا میاشت دا رمضان دا ټول مبارک شام ریکارڈنگ حذیفہ اسلامی اسٹوڈیو کامران مارکیٹ نویڈا مردان دا اسٹوڈیو دا رابطے نمبر یاد ساتے 0302 83 36 727